فطر اخس مقرر کننگانے۔ تو داسہ کہ ای خناٹ کہ علماء کرام کرے صدقہ فطر نا کرے قیمت تے کرے 210 روپئی تخانو، ہراکہ غلہ غاٹی ہندن کہ جو ئنا ارے 3.5 کلو آ 333 روپئی کرے جو ئنا تخنگانے، ہندن کھجور نا زی اٹ کرے 1750 روپئی مقرر کننگانے، ہراکہ کشمش نا ارے کہ 3.5 کلو نا زی آ تخس تہ 2625 روپئی آ کرے داڑکن کرے علماء کرام کرے بلوچستان نا صدقہ فطر کرے مقرر کرینو۔ تو دانا شرعی حیثیت نا بارو اٹ گڑاس پارے مفتی صاحب۔ فطرانہ ہر بندغ آ تننگ ضروری اور لازم ءِ۔ صحیح۔ دا ہر بندغ پانے غریب مرے، پانے امیر مرے، پانے چنکوس مرے، پانے بھلوس مرے، کل پانے فرض ءِ۔ ضعیف عمر اس مرے، ہر کس نا مرے، تاکہ حیات زندہ ءِ، دا فطرانہ ءِ نے تروئی ءِ۔ دنکہ نی پاریس کہ ہنداخس تخانو کہ ہرا مقرر کننگانو۔ گندم نا مقرر کننگانو، تو دا بالکل درست ءُ۔ 210 دا روپئی ءِ۔ صوبہ بلوچستان اٹ جی ہاں۔ 210 روپئی۔ 210 روپئی۔ اور مفتی منیب الرحمان صاحب او اعلان کرینے کہ 320 روپئی، او ہم کراچی نا ایلو ٹی۔ جی ہاں۔ ای ہمے وار ہم پاریٹ نمے کہ صوبہ بندی ٹی جتا مریکک، جی جتا مریکک۔ دا مفتی صاحب 320 نا اعلان ءِ کرینے۔ داڑے ایلو مفتی حالانکہ بلوچستان نا، جی ہاں۔ صوبہ بلوچستان نا او کم کرینو۔ تو صوبہ نا لحاظ اٹی مریک۔ ای ہمے وار پروگرام ٹی پاریٹک کہ ہر صوبہ نا جتا اعلان مقرر کننگانے۔ دنکہ بلوچستان نا جتا ءِ، داسہ ہرا کہ سندھ ءِ، کراچی ءِ، اوڑے مفتی منیب الرحمان صاحب ءِ، حالانکہ او مکمل پاکستان نا مفتی تا بھلا ءِ، جی ہاں۔ حالانکہ او ہمے جاگہ نا اعلان ءِ کرینے۔ تو مطلب دادے کہ مفتی صاحب بشخنداری خواہ نما ہیت ءِ کاٹان کہ دادے کہ دا انسان نا زی آ کرے لازمی ءِ۔ اگہ نن کوشست دا کین کہ شرفدار آک ضروری اف کہ نن عید ئنا انتظار ءِ کین کہ عید خڑک برے گڑا نن کس ءِ کرے صدقہ فطرانہ ایتنک۔ یقیناً اگہ نن داسہ اگہ کس ئسے ایتن تو یقیناً دا کبینی نا دور ٹی اگہ او گڑاس تینا چنا تے کن آل و عیال کن کہ اگہ گڑاس او ہلنگ کیک تو دانا ثواب کہ ارے دگنا مریک۔ اوڑان اسہ سوال اس برینہ مفتی صاحب نا پارہ والا، محمد حسین صاحب نا پارہ بین اس گچینو نعت اس نا پارہ۔ مفتی صاحب، انسان اگہ سفر ٹی ءِ، یقیناً دادے کہ سفر ٹی نماز تو فرض قرار ءِ، نماز نا خو ہچو صورت ٹی چھوٹ افک۔